حق دو تحریک ءِ نیمگا گوادر نیو انٹرنیشنل ایئرپورٹ ءِ مین گیٹ ءِ دیما نندانک ءُ زہرشانی۔ حق دو تحریک ءِ جارندہاں گوادر شہر ءَ داں کوسٹل ہائی وے روانک کشتگ۔ روانک ءِ سروکی مولانا ہدایت الرحمان ءَ کتگ ءُ گوادر حق دو ءِ تحریک ءِ زہرشانی ءَ ماہی گیش انت۔ نصیر آباد ءَ ورگ ءِ آپ ءِ تنگی، مہلوک ءِ ورگ ءِ آپ ءِ واستہ در پہ درے۔ لہتیں مردماں واٹر سپلائی ءِ تالاب ءَ کیمیکل مان کتگ ءُ مہلوک ءِ جنجال گیش کتگ انت۔ ہار ءَ پد نصیر آباد ءُ آئی ءِ کش ءُ گوری آپ ءِ تنگی گیش بوتگ۔ کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءَ تران کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ ءِ سیاسی دروشم ءَ گیش ءُ گیوار کنگ المی انت۔ فوجی آپریشن ءِ جیڑہ ہچ بر دائمی گیش ءُ گیوار نہ باں، دلگرانی بلوچانی مین اسٹریم ءَ آہگ المی انت۔ بنجاہی سرکار ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ جاہ ءَ آئل مارکیٹنگ کمپنیانی نرخ گیش کتگ انت۔ آئل مارکیٹنگ کمپنی ءِ مارجن ءَ 1 کلدارے 32 پیسہ 1 لیٹر ءِ سر ءَ گیشی کتگ۔ چریشی سبب ءَ آئل مارکیٹنگ کمپنیانی نپ ءَ ارباں کلدار ءِ گیشی بیت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سرا گپ ءُ تران ءِ دعوت داتگ ءُ گوشتگ کہ مارا گوں نندگ ءُ لس گچین کارانی تاریخ ءِ جار جنگ بہ بیت، اگاں نہ اسمبلی ءَ پروشیں۔ سیاسی استحکام ءِ واستہ زوت ءَ گچین کاری کنائینگ المی انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گچین کاری وہد ءِ سرا باں۔ عمران خان ءَ مدام گوشتگ کہ ایشاں گوں نندگ گہتریں ما بہ مراں، بلے نوں مذاکرات ءِ گپ کنگ ءَ ایں۔ ما اسمبلی ءِ پروشگ ءِ حق ءَ نہ ایں، اے در جمہوری عملے۔ اگاں اسمبلی ءَ پروشاں گڑا ذمہ وار ہمیش انت۔ بلوچستان university of information technology and management sciences Balochistan ءِ وائس چانسلر احمد فاروق بازئی ءَ گوشتگ کہ وانگ ءُ زانگ دنیا ءَ گوں مارا ہمگرنچ کن۔ بلوچستان یونیورسٹی گوں میان استمانی یونیورسٹی ءَ وتی رابطہ گیش کناں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سینیٹر اعظم سواتی بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت، ایشی ءَ ما ترندیں لبزاں گوں ایر جنیں۔ کوئٹہ پولیس ءَ اعظم سواتی دزگیر کتگ ءُ آئی ءِ ساہ کشگ ءَ تکلیف بوتگ، سینہ ءِ درد ءِ سبب ءَ پمز ہسپتال ءَ آرگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ معاشی پڑ ءَ پاکستان ءِ مھکم کنگ درستانی ذمہ واری انت۔ ملک ءِ دیمروئی دئیگ باید انت درست وتی کرد ءَ ادا بہ کناں۔ ملک دیوالیہ بوہگی بوتگ، بلے استیں سرکار ءَ ملک ءِ جاور گہتر کتگ انت۔